بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. صحة عيدكم أحبتي، إن شاء الله ينعاد عليكم بالصحة والهنا. تقبل الله منا ومنكم صالح الأعمال. كما وعدتكم أبنائي وبنياتي تلاميذ السنة الخامسة ابتدائي، باللي راح نخصص لكم دي فيديو اللي نشرح فيه أو نحلل فيه نصوص دي سوجي اللي يعاونوكم بإذن الله في ليكزامان فينال. نبداو على بركة الله. السوجي هذا السوجي هذا يتحدث على ان انيمال، على حيوان. الانيمال هذا هو ليليفون، الفيل. اول حاجه نوصيكم ابنائي وبنياتي انكم لازم تقراو النص تاعكم جيدا حتى تضمنوا الاجابه الصحيحه. L'éléphant d'Afrique est un animal sauvage. Il fait partie des plus grands animaux terrestres du monde. Il possède une longue trempe. Il a une peau épaisse dont la couleur varie du noir au gris clair. Il se nourrit d'herbes, de plantes et de racines. Son dos est creux et il possède des oreilles grandes et longues. On constate également une bosse au niveau de la tête. Il a des pattes en forme de pilier avec 3 orteils. L'éléphant peut peser jusqu'à 8 tonnes et mesure 3 à 4 mètres de haut et environ 7 mètres de long. Il est énorme. بالنسبة للتلاميذ اللي عندهم صعوبة في قراءة أو فهم النص، نعطيهم طريقة يهزوا الجملة المذكورة في السؤال يحوسوا عليها في النص. إذا طابقت الجملة اللي في السؤال مع الجملة اللي في النص، الإجابة صحيحة. إذا كان هناك اختلاف، الإجابة خاطئة. نبداو بالأسئلة المتعلقة بفهم النص أو البناء الفكري. السؤال الأول: شوازي لا بون ريبونس. شوازي يعني اختر. لا بون ريبونس الإجابة الصحيحة أو المناسبة. لو تكست بارل دو، على ماذا يتحدث النص هذا؟ A l'éléphant d'Asie، B l'éléphant d'Europe، ou bien C l'éléphant d'Afrique. نعاود السؤال. Choisis la bonne réponse. Le texte parle de A l'éléphant d'Asie، l'éléphant d'Europe، ou bien l'éléphant d'Afrique. راح نبدأ بالجملة الأولى، l'éléphant d'Asie. إذا كان الجملة هذه موجودة في النص فالإجابة صحيحة. L'éléphant d'Afrique est un animal sauvage. إذن A خاطئة. نروحوا ل B. L'éléphant d'Europe. L'éléphant d'Afrique est un animal sauvage. إذن B الإجابة خاطئة. نروحوا ل C. L'éléphant d'Afrique. L'éléphant d'Afrique est un animal sauvage. الإجابة متطابقة وصحيحة. السؤال الثاني: choisis la bonne réponse. L'éléphant se nourrit d'herbes et de plantes. Cette phrase veut dire. الجملة: الفيل يتغذى على الأعشاب وعلى النباتات، ماذا تعني؟ احنا في لو بروجي هذا تاع لي زانيمو قرينا أنواع الحيوانات حسب الغذاء. الحيوان اللي يأكل اللحم لا فيوند نسميوه حيوان لحمي كارنيفور. الحيوان اللي يتغذى على العشب نسميوه حيوان عشبي هيربيفور. الحيوان اللي الغذاء تاعو متنوع نسميوه اومنيفور. كاين حيوانات تتغذى على لي زانسيكت، الحشرات، نسميوها انسكتيفور. اللي تاكل لي غران نسميوها غرانيفور، يعني الحبوب. حنا ليليفون كيما رانا نشوفو سو نوري ديرب اي دو بلانت. هل هذا الحيوان ليليفون اي كارنيفور A، ou bien B est herbivore، ou bien C est omnivore. الإجابة الصحيحة هي B. l'éléphant est herbivore. ديجا بلا ليلاف ما يعرف شرح تاع الكلمتين هذو، عندنا كلمة d'herbe se nourrit d'herbe herbivore. يعني الإجابة الصحيحة هي الثانية B. السؤال الثالث: complète le tableau suivant à partir du texte. يعني بني وبنيتي حتى لو ما فهمتش السؤال، مادام عطاك جدول وعطاك نقاط مسترسلة، يعني راح تعمر الجدول هذا.
أول حاجة قالوا لكم عطيوني ان فيرب برونومينال. واش معناها ان فيرب برونومينال؟ فيرب برونومينال هذا ديما لانفينيتيف تلقاوه مسبوق بسو. نتمنى تكونوا فهمتوني. انا نهضر عليه الانفينيتيف، يعني ماهوش مصرف. اثناء التصريف تلقاو عنده دو برونون بيرسونيل، يعني تلقاو لي برونون بيرسونيل اللي متعودين عليهم جو، tu, il et elle, nous, vous, il avec s et elle avec s. لما يعود ان فيرب برونومينال تولي مع جو تمشي me, tu, te, il et elle se, nous, vous, il et elle au pluriel se. بالنسبة لا terminaison كيعود عندي ان فيرب برونومينال يخلص ب er يدي لا terminaison تاع لي فيرب دو بروميي جروب، يعني اس ons ez ent. كيعود ان فيرب برونومينال يخلص ب er يدي لا terminaison دي فيرب دو دوزيام جروب، يعني العاديين es it i 2s ons i 2s ez i 2s ent. حنا عندنا لهنا ان سول فيرب برونومينال هو سو نوري، يعني متعودين عليه، الفعل الوحيد اللي متعودين عليه ديما نسمعوه هو سو نوري. بالنسبه للدوزيام ادجكتيف كاليفيكاتيف الصفه هزيت لكم لونغ. عندنا il possède une longue trompe. longue trompe. un verbe d'état عندنا verbe سهل خلاص هو le verbe être au présent de l'indicatif. مي راهو مصرف لو تكست تاعنا في la première phrase est un animal sauvage. اللي وراها adjectif attribut. عندنا نوعين، عندنا adjectif attribut adjectif épithète. l'adjectif épithète هو اللي يكون لاصق في لو نون. adjectif attribut اللي يكون séparé يعني متفرق على لو نون par un verbe d'état. درت لكم هنا creux, son dos est creux. déjà عندنا le verbe d'état est راهو هنا وعندنا creux. adjectif cardinal واش معناها ان adjectif cardinal؟ هما ارقام مكتوبين بالحروف. عندنا 3، عندنا ثاني 4 هنا 4 متر 4. adjectif de couleur تاع الالوان هو صفه بصح تاع الالوان. عندنا هنا noir et gris. السؤال الرابع encadre les différents groupes de la phrase. groupe nominal sujet et groupe verbal. لهنا الولاد نوصيكم لازم تحترموا التعليمه. قالنا encadre يعني راح نحطوه dans un cadre. لو كان يقولنا entourer ندوروا عليه، souligner نسولينيو عليه يعني نسطروا عليه. حتى لو كان ما فهمتوش السؤال عطاوكم كلمه جروب نومينال سوجي جروب فيربال لهنا راهم طلبوا منكم باش تبينوا لهم مكونات الجمله. اول حاجه باه نضمن الاجابه تاعي تكون صحيحه نحوس على لو نوايو دو لا فراز. لو نوايو دو لا فراز هو لو فيرب، يعني النواه تاع الجمله هو لو فيرب اللي يجي قبل الفعل راهو لو جروب نومينال سوجي، من الفعل حتى نهايه الجمله راهو الجروب فيربال. ليليفون بوسيد دو غروند زوري. عندنا بوسيد هنا هو لو فيرب، c'est un verbe du premier groupe. l'infinitif تاعو هو posséder كما راكم تشوفوا راهو مدي او على لا فان. اللي قبل possède l'éléphant راهو جروب نومينال سوجي، من الفعل لنهاية الجملة يعني من possède حتى oreille راهو لو جروب فيربال. السؤال الخامس complète les éléphants se promènent en groupe. حتى لو كان ولادي ما فهمتوش السؤال مادام عطاكم نقاط تحت لو فيرب راهم طلبوا منكم هنا تصرفوا لو فيرب باسكو لو فيرب يصرف. كيما راكم تشوفوا لو فيرب تاعنا راهو برونومينال باسكو عنده سو قبلو مدي لا تيرميزون او ان تي تاع لي فيرب دو بروميي جروب او بريزون دو لانديكاتيف. هنا لي زيليفون عوضناهم بإيل او بلوريال. طلبوا منا باه نصرفوه مع نو كيما قلت لكم قبيله جو me, tu, te, il et elle se, nous, vous et le pluriel et elle au pluriel se. يعني لهنا nous la terminaison pardon تاع le verbe هي ons parce que les verbes du premier groupe au présent de l'indicatif es ons ez ent. السؤال السادس والأخير بالنسبة للأسئلة المتعلقة بالبناء الفكري مي أو فيمينا.
ديجا تشوف كلمة فيمينا بعد تفهم باللي راهو المؤنث. الجملة son pelage est gris, son dos est creux. هنا gris adjectif de couleur. الفيمينا تاعو grise. j'ajoute e. creux e تولي لي euse. creux تولي creuse. نتمنى أبنائي باللي وفيت وكفيت وكان شرحي مبسط للجميع. أي استفسار مهما كان بسيط راني تحت خدمتكم، تحت تصرفكم. خليولي ان كومنتير، ما تنساوش ديروا لي جيم اي ابوني. ربي يحفظكم ويحميكم، وفي امان الله. سلام.